الحمد لله، بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن. عزيز وذي عزت طالبات علم، الله تعالى سن فضل وكرم سيت اور الله تعالى سن توفيق رحمت سيت آئی پی آر سی کشمیر دعوت سینٹر کی طرف سے عظیم و شان درس اخلاق القرآن لعلماء الرحمن، قرآن مجید کے اخلاق اللہ تعالیٰ سن بندین خاطر، خواتین خاطر، اگرچہ مردن خاطر تش آج امچی اخ عظیم کڑی اخس اللہ تعالیٰ سن فرمان ولا تقربوا مال الیتیم، یتیم سنس مالس گجو قریب تہین، اگو یتیم سن مال ما کھیو، اور اللہ تعالیٰ فرمان تاکید وچ کوتا شو یتیم سن مال کھیون کوتا بوڑ گناہ شو، یتیم ظلم کرن کوتا بوڑ گناہ شو، اور یہ کزا بڑ بد اخلاقی شو. ولا تقربو قریب گجو نہ کیا کینسن گناہن متعلق شو اللہ تعالیٰ فرمان قریب تہ گجو نہ کیا. ولا تقربوا الزنا بدكاري گژھن قریب کیا، اتھے کنہ اللہ سبحانہ و تعالی فرمان ولا تقربوا قریب گژھن کیا مال الیتیم، یتیم سنس مالس، یتیمس مزی لڑکی تہ لڑکی تہ، یتیم تمس بچس ونان یا تمس بچی ونان یتیم یمس مول گزرے والد صاحب گزرے قبل ان یبلغ بالغ گژھنہ برونٹھ، یاج بالغ گژھنے اگرچہ کن سات چھ یتیم بڑس بچس تہ ونان یا جوانس تہ ونان، مگر عمومی طور اکثر چھ یہ قاعدہ یہ ڈیفنیشن یتیم چھ تمس ونان یس امس والد گزریو بالغ گژھنہ برونٹھ، اگر بچی اس یتیم، اگر بچہ اس یتیم، امیک جمع چھ یتامہ، قرآن مجیدس منز چھ لفظ آمت یتامہ تہ، یتیم تہ بار بار آمت اور یتامہ تہ بار بار آمت یتامہ، یمس مول تہ گزرے تہ موج تہ گزرے، اگو مول گزرے امس ونان یتیم، بیا گو موج تہ گزرے، اللہ تعالیٰ کرن مالن ماجن حفاظت، بی پوشنین اللہ تعالیٰ مالن ماجن، اگر مول تہ موج دونوے گزرے امس ونان لتیم، یا تھز گورا، اگو یتیم بی گو لتیم، لتیم مانے گو امس دونوے، من با من مات والدے قبل ای ابلو امس ونان لتیم، انسانن من چھو امس مول گزرے بالغ گژھنہ برونٹھ امس ونان یتیم، اور جانورن من چھو امس موج گزرے تتھس جانورس ونان یتیم، یا تتھس بچس جانور سنس بچس ونان یتیم، اللہ تعالیٰ فرمان والا تقربو مال الیتیم، امس یتیم سنس مالس گژھن قریب تہ کہین، چاہے بچہ آس بچی آس، یتیمس کن تہ قسمک ظلم کرن چھ حرام، کن تہ قسمچ بد اخلاقی، کن تہ قسمک ظلم بربریت چھ حرام، نبی صلی اللہ علیہ وسلم فرمان انی احرج حق ضعیفین، بہ چھس دون کمزورن ہنز بظاہر چھ کمزور، بہ چھس دون کمزورن ہنز حق تلفی ظلم حرام کران، کرمک المرأة والیتیم، اگ زن زنی ظلم کرن چھ حرام، والیتیم بے یتیم ظلم کرن چھ حرام، عزیز طالبات یتیمس کوتاہ مقام چھ اسلامس مس، اور یتیمس قدر کرنس عزت کرنس اکرام کرنس حق ادائی کرنس کرز اہمیت چھ،
الله تعالى شيء آخرت كيس أكيد اسمز نظرة آخرت كيس أكيد سر شمار كران أكتر بوش آخرتك أكيد بأكتر بوش الله تعالى يتيمن ذكر كران فرمان أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم طيب وشونو سو شخص يم آخرت كيس دوه جتلو يم آخرت اذكر إنكار فذلك الذي يدعو اليتيم يهوش يتيم از داكر يمان و يمس نا آخرت اس پر يقين اش آخرت اس پر ايمان اش سوش يتيم از داكر يمان سوش يتيم از بے قدري کران و يتيم از داك ديون يتيم از بے قدري کرن يچ عظيم گناهن مز اور اش ايمان اش کمزوري الله تعالى فرمان كلا بل تكرمون اليتيم كلا بل تكرمون اليتيم الله تعالى فرمان تو شنو يتيمن عزت كران و يتيمن بے عزتی کرن تش گنا ظلم کرن چھن کتھی وراثت جاداد مال کھن چھن کتھی بلکہ شو الله تعالى فرمان ان الذين ياكلون اموال اليتامى يم يتيمن ہن مال چھکوان چاہے يتيم بچن ہن چاہے بچین ہن يم يتيمن ہن مال چھکوان چاہے زمین استن جاداد استن نقد استن مکان استن دکان استن سڑک استن مال استر چھ منز اللہ تعالی فرمان تم چھ پن شکمس مز پن یڈن مز نار باران یوتا چھ مقام عظمت تہ اہمیت یتیم سن اسلام اس مز یس نہ کونی مذہب اس مز نبی رحمت علیہ الصلوۃ والسلام تم اس پن تہ یتیم و یتیم آسن چھن اب یتیم آسن چھن معیوب بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم در یتیم تمو چھن مول تہ وچمت کہین یمسان تم من ماجی نے شکمت مز مول گزرو ام پت سپد تم تولد علیہ الصلوۃ والسلام ام پت شوہر موج تہ گزرے آمینہ اٹھ وہر بڑ بب تہ گزرے بوڑ سرپرست اس اللہ تعالیٰ فرمو نبی صلی اللہ علیہ وسلم سن احسان مز اللہ تعالیٰ کور تمن پہ احسان علم یجد کا یتیم فآوا کہ اللہ تعالیٰ لبیو نا تو یتیم پت ہنو اللہ تعالیٰ دتنو تو ٹھیکان و اللہ تعالیٰ گزرو پن احسان تہ نعمت مز یتیم آسن چھن اب بلکہ اللہ تعالیٰ بنو یہ یتیم نبی مکرم صلی اللہ علیہ وسلم یہ بنو اللہ تعالیٰ کائنات سردار تہ سرتاج کائنات امام تہ وستاد صلی اللہ علیہ وسلم و یتیم آسن چھن اب اب چھ یہ گناہ چھ یہ بد اخلاقی چھ یہ یتیم سن مال چھن یتیم ظلم کرن یتیم بے قدری کرن یہ چھ گناہ یتیم آسن چھن اب اور قرآن چھ مطلق ونان یتھے کن حدیث مبارک چھ مطلق ونان یتیم یس تہ یتیم آس قرآن سنت چھ ہیچناوان یتیمس قدر کرن یتیم پالن یتیمس عزت کرن چاہے مسلمان استن غیر مسلمان استن چھ مطلق آمد یتیم کن جائے ون اللہ تعالیٰ مسلمان یتیم یا مومن یتیم مطلق یتن تہ آو تتن آ یتیم ان یتیم سن مال کھن چھ گنا حرام بوڑ گنا چاہے مسلمان استن غیر مسلمان استن نبی رحمت علیہ الصلوۃ والسلام فرمو انا وکافل یتیم فی الجنہ یوتا شمس یتیم اس اسلام اس مقام اور امس قدر کرن امس کفالت کرن امس عزت کرن امس پرورش کرن امس تربیت کرن امس کتاب انن امس پین تہ پینسل انن امس کلس پہ اتھ تھاون یہ ساری چھ سعادت یہ ساری چھ عبادت نبی صلی اللہ علیہ وسلم فرمو انا وکافل یتیم فی الجنہ یہ فرمو یس ترین کورین کر قدر یا دون کورین تمن کر پرورش تمس خطر آس اتن جنت نبی صلی اللہ علیہ وسلم زنگوش تہ مبارک تت فرمو یتیمس یتیم لڑکہ استن لڑکی استن امس پالن امس پالن وول امس پرورش کرن وول امس کفالت کرن وول امس ٹیک کیئر کرن وول یا نبی صلی اللہ علیہ وسلم اتن جنتس مز تمو ہے زنگوش تہ مبارک اک شہادت چنگوش بیس ات ست انگوش آسان یعنی یوتا قریب آس نبی رحمت صلی اللہ علیہ وسلم سید
وكفى به شرفا. ام خود کیا شو مقام، ام خود کیا شو عزت يمس انسانس نبي صلى الله عليه وسلم، يمس انسانس الله تعالى تور نبي صلى الله عليه وسلم جنت اسمس. گو يتيمس كفالت كارين، يتيمس قدر كارين، يتيم پالون تي پرورش كارين، يشو جنت اوك سبب. يتو يوت نكيا آج چه اکثر بیمار مرارش چه من کس آم اضطراب ڈپریشن تے ڈسٹرب چھ من کس آم ات بے سکونی ات بے قراری تو علاج اخ یو ہے اخ عظیم روحانی علاج اخلاقی علاج سوس یتیم اس قدر کرن یتیم سنس کلس بٹ ات تھاون صحیح حدیث مبارک چھ صحیح حدیث مبارکس من چھ اخ شخص آو نبی رحمت صلی اللہ علیہ وسلم نش عرض کرن مے چھ دلس من سختی باسان مے چھ بے سکونی باسان نبی صلی اللہ علیہ وسلم فرموس فرموس امس رأس الیتیم، امس رأس الیتیم، یتیم سنس کلس پر تھے جات، یتیم بچ سنس کلس پر تھے جات، وات ام المسقین بے کھانا زن مسقین، مسقین تی یتیم چوارن جن ایک وٹا ایوان، یتیم سنس ما یتیم سنس کلس پر تھے جات، بے مسقین کھانا زن، یلینو قلبک چون دل گش ام سن نرم، سبحان اللہ، کو یتیم سنس کلس پر ات تھاون یہ ام کام کرنے سے چھ دل نرم گس یتیمس مال کھون یتیمس ظلم کرون یتیمس زیادتی کرن یتیم سن جاداد کھون یتیم کورن پر ظلم کرون یہ چھ تمن ستن گنہن منز ام ہلاک تہ برباد کرن ول گناہ آ گئے گناہ بی گئے تم گناہ ام برباد تہ تباہ چھ کران انسانس قومن اور ملتن چھ تباہ کران نبی صلی اللہ علیہ وسلم فرمو اجتنبوا سبع الموبقات ستن ہلاک کرن والن گناہ نش بچ زو ستن تباہ کرن والن گناہ نش بچ زو قالوا وما ہن یا رسول اللہ صحابہ کرام و قرآن استم گناہ کم ہنس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی صلی اللہ علیہ وسلم فرمود الشرک الاشراق باللہ الشرک باللہ اللہ تعالیٰ سے شریک ٹھہراؤں بس سحر سحر کرم بے شو عقل مال الیتیم یتیم سن مال کھون یتھے کن عقل ربا سود کھون یتھے کن چھ آمت کان نفس کرن قتل بے گناہ یتھے کن میدان جنگس مز بت پھیرون یتھے کن پاک دامن مومن بے خبر خواتین کورن تہمت لاگن یہ تمن گنہن مز ہلاک تہ برباد چھ کران یمن ستن گنہن مز کور نبی صلی اللہ علیہ وسلم بیان اکل مال الیتیم یتیم سن مال کھون ولا تقرب مال الیتیم یتیم سنس مالس گژھن قریب البتہ ام سرپرست آسن ولی آسن اولیاء آسن یتیمن تم ہیکن مال استعمال کرت مگر یتیم بالغ گژھن قرآن چھ ونان فدفعوا الیہم اموالہم فدفعوا الیہم اموالہم یمن دیجو مال واپس یہن جاداد یہن مال یس امانت چھ یمن دیجو واپس یتھے کن چھ اللہ تعالیٰ فرمان اگر نہ یتیم کورن متعلق ہیکو انصاف کرت فان خفتم فی الیتاما فانقہوا ما تاب لکم فانقہوا ما تاب لکم من النساء مثنا وثلاث وربع وان خفتم الا تعدلوا فواحده تلک رجت آزاد خواتین سے نکاح اگر نہ تھی حق ادائی ہے کیوں یتیم کورن سے کرت تیل کر جو تھی باقی خواتین سم تھی پسند زز تر تر چور چور اگر نہ انصاف ہے کیوں کرت تیل ایک سے سیت کرن نکاح عزیز طالبات علم اس پز یتیمن قدر کرن اس پز یتیمن پلو پشاک دیون اس پز یتیمن تربیت کرن اس پزن یتیم پنی شفقت سید پنی تعلیم سید پنی اخلاق سید رشن یتیم سنس کلس پر اس پز اس اتھاون یتیم پزن اس پنن گھر آنن یتیم خانن پز اس مدد کرن یتیم من پز اس تعلیم و تربیت دین اس کرو اللہ تعالیٰ دعا اللہ تعالیٰ کرن اس عظیم اخلاق یتیمن سید رد برتاو کرنک توفیق
الله تعالى دينس امك توفيق اور يتيمس زياتي كارن يتيمس ظلم كارن الله تعالى بچين ام ظلم گنہ نشش. هذا وصلى الله وسلم وبارك وانعم على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين.